سڪرنڊ کان رپورٽ ڪري رهيو آهي Noor Muhammad Jamali, D I G Shaheed Benazirabad Faisal Bashir Memon Shaheed Benazir Bhutto university Shaheed Benazirabad جو دورو ڪيو، جتي هن vice chancellor professor doctor Madad Ali Shah سان ملاقات ڪئي، جنهن بعد کيس يونيورسٽيء جي مختلف علمي ۽ تحقيقي علمي ۽ تحقيقي پروگرامز بابت تفصيلي بريفنگ ڏني وئي. ان موقعي تي ڊي I جي فيصل بشير ميمڻ چيو ته شهيد بينظير ڀٽو يونيورسٽي جا استاد ۽ انتظامي عملو بهترين خدمتون سرانجام ڏئي رهيا آهن، يونيورسٽيء جي پرامن ۽ علم دوست ماحول کي بگاڙڻ جي ڪوشش ڪندڙ ڪنهن به عنصر خلاف پوليس سخت قدم کڻندي. هن وڌيڪ اهو به يقين ڏياريو ته جيڪڏهن امن و امان جي صورتحال جي پيش نظر يونيورسٽي انتظاميا يا استاد سخت فيصلا ڪندا ته شهيد بينظير آباد پوليس کين مڪمل سهڪار فراهم ڪندي. ملاقات ۽ دوري دوران وائيس چانسلر سان گڏ professor doctor Liaquat Ali Zardari, professor doctor Salman Bashir, professor doctor Muhammad Afzal Kamboh, Sohail Ahmed Soomro, Manzoor Ali Sial, Muhammad Tufail Memon, doctor Arman Khanzada, doctor Munawar Ali Zardari, Syed Hassan Shah Kashif Noorani, Naveed Ahmed Lakho, Amadullah Hesbani ۽ ٻيا به موجود هئا.